سىيرەك توپا مەسىلىسىمۇ خېلى داۋاملىق كۈن تەرتىپتىن چۈشمەيۋاتىدۇ بۇ يېقىنقى مەزگىللەردە. بولۇپمۇ خىتاينىڭ بۇ سىيرەك توپا مەسىلىسىنى كوزىر قىلىپ، ئامېرىكا ۋە باشقا ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىغا ھەتتا قانۇن چىقىرىپ، ئۇنىڭغا بېرىسە، بۇنىڭغا بەرمەيسە دېگەندەك. بۇنىڭ بىلەن تېخىمۇ بەك كۈچەيدى يېقىندا ئەمدى. ھەتتا ترامپ مۇشۇ كېلەر ئايدىن باشلاپ 100% خىتاي ماللىرىغا قوشۇمچە باج ئالىدىغانلىقى بىلەنمۇ تەھدىت سالدى قايسى كۈنى. ئەمدى مۇشۇ مەسىلە ئەمدى خىتاينىڭكى ئەمدى بۇنچىۋالا مونوپول قىلىش، ھە، بۇ مەسىلىمۇ بىرگە ئەمدى سىيرەك توپىنىڭ ئەمدى قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز كۆپىنچىڭلار بىلىسىلەر. يەنى تېلېفوندىن تۇتايلى ئەقلىمىزگە كەلگەن پۈتۈن نەرسىلەردە، ھەتتا پۈتۈن دۆلەتنىڭ قورال-ياراغ ھەممىسىدە ئىشلىتىلىدىغان ئىنتايىن مۇھىم بىر ماددا. خىتاي ئەمدى بۇنى 90%تىن ئارتۇقىنى ئىشلەپ چىقىرىدىكەن-دە، ئەمدى دۇنيادا بۇ قورقۇنچلۇق بىر رەقەم ئەمدى. بۇ تالاش-تارتىش قىلىنىۋاتقان، ئامېرىكا بىلەن جېدەللىشىپ تۇرۇۋاتقان ۋاقتىدا، مۇشۇ بىر ھەپتىدە، بىر ھەپتە ئىچىدە ئەردوغانمۇ قانچە قېتىم تېلېۋىزوردا گەپ قىلدى. تۈركىيەنىڭ مۇشۇ ئەسكى شەھىرىدە 2022-يىلى تېپىلغان بۇ 694 مىليون توننا سىيرەك توپا زاپىسى بار. بۇنى باشقا دۆلەتلەرگە بەرمەيمىز، ئۆزىمىز ئىشلەپ چىقىرىمىز، ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى قىلىۋاتىدۇ ئەمدى. تور ئۈزۈلۈپ كەتتىمۇ دوكتورنىڭ؟ ھە، ئاڭلاۋاتىسىزغۇ؟ بۇ تۈركىيەنىڭ كۈن تەرتىپىگىمۇ بىر چۈشتى ئەمدى بۇ. خىتاينىڭكى، مەسىلەن، 800 مىليون توننا باركەن ئەمدى. ئەگەر بۇ تۈركىيەدە 694 مىليون بولسا، بۇ غايەت زور بىر رەقەمدە ئەمدى. سىز بۇنى ئەمدى ئىككىسىنى قوشۇپلا بىر خىتاينىڭكى قىلىۋاتقان بېشەمدىكى، ئەتىگۈن تۈركىيە بۇنى ئىشلەپ چىقارسا، ئۇندا خىتايغا بېقىنىش، باشقا دۆلەتلەرنىڭ ئۇندا خىتاينىڭ بۇنى كوزىر قىلىپ ئىشلىتىش نېمىسىمۇ بىر يەردە قېلىپ قالامدۇ دېمەكچىغۇ ئەمدى. بۇ قېلىپ قالىدۇ، يەنى نەزەرىيە جەھەتتىن دېگەن چاغدا بۇ قېلىپ قالىدۇ. چۈنكى سەن بىر مەسىلىنى ئەشىرى بىر شەكىلدە ئېلىپ بارىدىغان بولساڭ، خەقلەر مۇشۇنىڭغا قارشى تەدبىر ئېلىشقا باشلايدۇ. ئۇ تەدبىر بولسا، ئۆزىنىڭكى دۆلەتتە بولمىسا باشقا دۆلەتنىڭكى مۇشۇ نادىر توپراقلارنى ئىشلىتىشقا، ئېلېمېنتلارنى ئىشلىتىشقا تىرىشىدۇ يەنى. ئەمما مەسىلە شۇ. نۇرغۇن دۆلەتتە بار بۇ. يەنى ئاۋسترالىيە، كانادا، تۈركىيە دېگەندەكچۇ. ھەتتا گرېنلاند، ھېلىقى ترامپ ئالىمەن دېگەن ھېلىقى چوڭ ئارال بارغۇ. نۇرغۇن يەرلەردە بار. نېمە ئۈچۈن ئاشۇنداق تۇرۇپ، يەنە خىتاي مۇشۇنداق مونوپول قىلىۋالىدۇ دېگەندە، خىتاي 1980-يىللاردىن ئېتىبارەن مۇشۇ توپراقنى ئىشلەپ چىقىرىشتا بىر سىستېما قۇرۇپ بولدى. باشقا دۆلەتلەر بۇ سىستېمىنى قۇرۇش ئۈچۈن يېڭىدىن نۆلدىن باشلاشقا توغرا كېلىدۇ. ئەمما بۇ نۆلدىن باشلىغان بۇ سىستېما بەلكى ھازىرقى جىددىي پەيتنى قۇتقۇزالمايدۇ. مانداق بىر ئىش. ئىككىنچىسى، ما توپراقتىكى بەزى ئېلېمېنتلار بەك زەھەرلىك. بۇ زەھەرلىكنى ئارىتما دەيمىز، ھېلىقى ئايرىپ چىقىش، ئۇمۇ قىيىن بىر تېخنىك. ھەمدە بۇنىڭدىن ئايرىپ چىققان نېمە، سۇ ياكى باشقا خىمىيەۋى سۇلار بىلەن ئايرىپ چىقىدۇ ئەمەسمۇ؟ بۇ سۇلار بېرىپ توپراقنى نېمە قىلىدۇ، ھېلىقى زەھەرلەتىپ قويىدۇ، يەنى زەھەرلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ زەھەرلەنمە بىلەن نۇرغۇن جانلىلار ئۆلىدۇ ئەمدى. بۇ ھەم ھايۋان، ھەمدە ماۋۇ دەرەخلەر، ئوتلار دېگەندەك. خىتاي ئەمدى بۇنداق مۇھىتلارغا بەك ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ، ئانى نىشان قىلغاندىن كېيىن. شۇنىڭغا خىتاي بۇنى مونوپول قىلىۋالدى قولىدا. ھازىر بار نۇرغۇن دۆلەتلەر بىزمۇ قىلايلى دېسىمۇ، ئۇنىڭغا نۇرغۇن ۋاقىت كېتىدۇ. مىسالغا، ھازىر تۈركىيەدە ئۇنى تېخى ئىزدەشكە باشلىدى ھازىر. تەخمىن قىلغان مانچىلىك بار، ئەمما ئۇنى ئېنىق ئىزدەپ، ئۇنى چىقىرىپ، ئۇنى ئەبەقە دېگەندە خىمىيەۋى سۇلار بىلەن ئۇنى ئايرىپ چىقىش، ئۇ ناھايىتى ئېغىر بىر ئىشلار ئەمدى. ئۇ بوپ بولغۇچە ئەمدى ۋاقىت ئۆتۈپ كېتىدۇ. ھازىرقى جىددىي پەيتتە سىزمۇ دەپ ئۆتكەندەك، بىزنىڭ قولىمىزدىكى تېلېفوندىن، كومپيۇتېردىن، ئاشۇ سۈنئىي ھەمراغىچە ھەر ساھەدە، ھازىرقى ئېلېكترىك ماشىنىلارغىچە ھەر ساھەدە ئىشلىتىدىغان نەرسە بولغاچقا، ماۋۇ جىددىي قىيىنچىلىقنى ھەل قىلىدىغان ئۇسلۇبنى تاپالمىغاچقا، ترامپ ئاشۇ قولدىن كەلگەننى ئىشلىتىپ تۇرۇپ خىتايغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئەمدى خىتايمۇ بۇ ئەھۋالنى بىلگەچكە، ترامپقىمۇ قارشى نېمە دەيسە دەپ، بۇ، ئاۋۇ نېمە، ئاۋۇ نادىر توپراقنىمۇ كونترول قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ترامپنىڭكى ئويى ئەمدى چاققانراق مۇشۇ شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ ئىشنى بىر ھەل قىلىۋەتسەم دەيدۇ. يالغۇزلا بۇ نادىر توپراق ئەمەس، ئوخشاشلا ماۋۇ خىتاي مۇشۇ ئامېرىكىدا پوچاقنى، ئەڭ كۆپ پوچاقنى ئامېرىكىدا ئالاتتىكەن. ھازىر ئالمىغاندىن كېيىن، يەنى بىرازىلىيە باشقا يەردىن ئالغاندىن كېيىن، ئامېرىكا بۇ دېھقانلار بۇنىڭغا بەك ئاۋارە بولۇپ كېتىپتۇ ئەمدى. بۇمۇ ھېلىقى ئامېرىكىغا بېسىم بار. ئۇنىڭدىن كېيىن بۇ دېھقانلارغا پۇل تۆلەپ بېرەيلى دېسە، ئۇ دېھقانلار پۇل تۆلەپ بېرىش ئەمەس، يول ئېچىپ بېرىش لازىم دەپ، بۇ نېمىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ترامپقا. شۇنىڭغا ترامپمۇ ھازىر مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا ئېيپېك يىغىنىدا شى جىنپىڭ بىلەن كۆرۈشىمەن دەۋاتىدۇ. ھەل بولامدۇ، بولمامدۇ بىلمەيمەن. چۈنكى خىتاي بۇنى كوزۇر قىلىپ، ترامپنى تىزگىن قىلىشقا تىرىشىشىمۇ مۇمكىن. ھازىر ترامپ خىتاينى تىزگىن قىلىمەن دەۋاتىدۇ. ئەمما شى جىنپىڭمۇ ئاشۇنى ئويلايدۇ. يەنى ئامېرىكا ئىككىنچى قېتىم ماڭا مۇشۇنداق تەھدىت سالمىسۇن دېگەن نۇقتىغا، نىشانغا ئەكېلەمدۇ ياكى بولدى، سەنمۇ ئۇرۇشما، مەنمۇ ئۇرۇشماي، ھەم ئىككىمىز زىيان تارتىدىكەنمىز. بۇنىڭدىن كېيىن سەنمۇ پوپوز قىلما، مەنمۇ ساڭا دېۋەيلىمەي دەپ مۇنداق بىر چىقىشىپ كېتەمدۇ؟ ياكى ئۇ يەنە ئۇرۇشۇپ سوقۇشۇپ قالامدۇ، بىلمەيمەن ئەمدى. بىر مانا شۇ ئاينىڭ ئاخىرقى يىغىندىكى كۆرۈشۈشنىڭكى نەتىجىگە قارايمىز ئەمدى. خوش. خوش. توغرا.